war yahay tala ma iga maqli ah war aims kama du tagtido la xiriir tagaful war naga tolo lacag bay iska doonayaan kuwaas halo halo arso aimski ma hata kaful wa tagaful war baabuur duulaya bay igu soo duway organigaygi duqayay degdeg halayeega waan adib loo gaarigaa igu cusbaa waa aqiiba laane loo cadaalad sameeyay isagoon baa caawinaysan miyey dilan caadi ahay waa markii nimaan caymis lahayn oo cidna aan ku xidhnayn uu cataabi jiray ka calaacal halka baabuurtii dalka joogtay xoolaheena dareeri iyo dadkii bay ka bateen dariiqu isku jiiriyo duqadu isu geystiyo hadii uu dakhar geystiyo hadii uu dad xasuuqo hadeer waa laga daalayo qabiilada diidan magtiye gaadiidkii dalka joogayo waxa uu dooda xaqaage takaful baa u diyaare kadi waan gasharo takaful waa shirkadda caymiska gaadiidka wixii faahfaahinaya intaa dheer kala xidhiidh ciwaanada iyo telefoonada shaashadda kaaga muuqda بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين الهي سبحانه وتعالى مرض ما انت ذكره احنا في سنه دروس في شهر رمضان غارهان بيتي سؤالها واسبوعي المدن بيين وقلي يا واحد كنا بدنا سؤال احكام تقرير الشيخ احنا سؤال لو جواب دنا شيخ محمد شيخ عمر الدين الله سبحانه وتعالى ميزان سنه توصاره قبل يا واحد لي واحد جوقتا قبل عائلته كميد فقيره waxaan doonaynaa siyaab ay leedahay sakaatul fidrigi waxaan ay ku nooshay baadiyaha waxaan rabtaa inay marka dhulkii ay deganayd ay ku noqoto marka ay imika masiisiin karaa weelada si ay u sii qaadato mise waxaan la sugeeyay waqtiga ciidka su'aasha ku xigta waxa uu leeyahay waxa jira dadka qaar kood oo ka yimaada Yurub iyo meelahaas kadibna waxa laga yaabaa dalka ilaa 6 bilood 7 bilood inuu joogo muddada uu joogo dhana salaadii uu gaabiyo isagoon gaadada degan kamdeen teleg wi soconaysaa u leeyahay gaalinta qofka musaafirka su'aasha ku xigta waxa uu leeyahay hadii aan soo galo masaajidyada dadka ay jamciyi ku jiraan oo aan degdegayo gaar miisaga tukan karaa oo masaajidka dhexdiisa uu ku tukan karaa iyadoo marka jamciyi uu socdo su'aasha ku xigta waxa uu leeyahay sheekhu waxaan guursaday gabadh gabadhaas waxay leedahay saddex caruur ah abuhoodna waa u joogaa marka waxa uu leeyahay ma ka bixin karaa sakaatul fidrigi maadaama anigu qoyskaas aan masuul ka ahay الحمد لله رب العالمين صلى الله وسلم وبارك على نبينا وحبيبنا وشفيعنا محمد بن عبد الله وعلى آله وأصحابه الكرام وسلم تسليما كثيرا اللهم انفعنا بما علمتنا وعلمنا علما ينفعنا وزدنا علما أما بعد سينا روصة شكنا وحفي عام سكات فدرقة يسكت حولها إلا قبحيه هلك وقفك جوغه بحين يسكت أما مالك جوغه dadka saaxaq leh haddii noqoto in meel kale loo qaado baahida oo badan daraadeed waa loo qaadi karaa say culimada Hussein marka ruuxan dumar ah kula joogta adana hadda agtaada joogto xaadir tahay waxay la mid noqonaysaa dadkii kula joogay goobta waad siin kartaa ehelkiina waa tahay waa baahan tahay su'aasha labaad muddada la gaabin kara salaada qofka musaafirka ahi oo markuu meesha jooga gaabin karo jumhuurtu waxay u badan yihiin afar cisho fuqahaadu afar cisho u badan yihiin haddii la eego axaadiita rasuulka sallallahu calayhi wasalam ka u badan wuxuu sheegayaa 18-19 cisho intaa wax ka badan lama gaabin karo sidaa daraaddeed meesha inuu yimaado maaha aragtidii shiicada ahayd weligeenba safar bay maahay weligoodba salaadaha isu geeyaan waa jamciyaan waxay dhaahdaan dee adduunyada intaynu joognaba musaafiriin bay nahay taasi waa qalad taa 18 baa u badan 19 intuu gaabinayay nabigu calayhi salaatu wasalaam markii uu joogay Tabuk halkaa uu maaragtay deganaa markaa sida fiican laakiin dabeenaad mar walba ku xisaabtantaa inaad tahay nin jamici uu ku waajibayo la tukanaya markaa jamici si aada 24-kii darajo ama 27-kii uu hesho 25-kii ama 27-kii marka jamaca iskala tuko kol haddaad meel degto saasaynu ku talinayna ama waajibku waxa weeye inaad muddada aad seegtay ma gaabin karaysa
سؤالش الصدحات هدي أن جمعية تكون يقولي مسيرة تكون كرامية ما بنارا هنتاس من وصل صفا وصله الله ومن قطع صفا قطعه الله وفكين من قوانيس كده كذا هبارك أصلا قطعية شمع عين لرد كذا واجب هاي رسول الله صلى الله عليه وسلم حديث آد البدن كذا دقي إنه قف قوانيس كده كوا واجب إن شمع لرد كذا قوانيس لو بدك كان كريس سأشن كلا ورانا يسحاس كي جعهور وضط أنا وأنا دالين سكات فدريغا مكبحيا لغو قبلها أذيغا سكات فدريغو كي دلائبا لغو لأيهاي أدود انتين حوله هذا لغو لأيهاي دي حوله لأيهين أذيك لقفك مسؤولك كا لكن أدو واضو إحسان سمين إسان سكات فدريغو هذا لغو قبله أداد كبحسان بلا مجرته صدق يكون نقول الله أعلم. جزاك الله خيرا فضيلة الشيخ. سؤالها قيبتك وحكتاه سألك أنه حولي هاي شيخ محان لا يهبوا لي هدال هدال خاصي في عمو شقيا مركا وحا عن دوني يولي اللي قد شاهد سارو حدي عن دوني مركا ينسى كذا كبحيو سيدي ايا اللو سكيني يهبوا لي هدال خاص شقين ايا سؤال شقيا حكتاه حولي مدو استيدي لو اتنع شكه رواحي الى شيء المير مركا حولي وانقشي ما انقلن الظروف يوختي قوسك قرب قرباها مركاد يقول عان سميي وقت جان كدي بلعيم يا واحد بيان مركا كل هاي مسيب بنانت هاي إن وقت جان هدا اللي تشوفه وحوي الميران وانقلوا طول لا تكع الشكدب سؤال شو كان مكتوب حوله هاي شيخ بدنين كا حكم كيس مواجب بقى مسوا السنة سؤال شو كان حكتا وحوله هاي ضد كا أنت بدن دولار كان يوروب كنول وحايبا صبرتك وهيستان مقعيو عن مقعيدو دي اهين مقعيك اللي انت بدل استعمالان مركا فليه مبنائي هي قفكي انو مقع عن مقعيسي اهين مركا دول قالات كتشوغو حديثة ودوني بوليه نسوحك شو مقع بانتا ايان اللهين مكتغي كراحجك سواشا قلل كسير لو سكيني وقنعس فاعم مشتريوي وحل السكينة يا وحيك الصباح أبي أتمنى كبلاط مركز السوق جيس الدخل جيس أنت يا رب متين ويا نفع إذا ذاك الصباح لا ما شيء قا لا تجك أه الصباح أيوم با السكينة يا وده سبوت لا ألعبتي تله راشنك هاي كاشك لكن ألعبت وحبل من السكينة يا ألعبت لهم شقينة يا فسوا سكري جرعسي سكري جرعسي بو و هذا عدد تالا يكاش كل السكية يدين تكام قرن قدرته أنت سال السكينة سؤال شا يدنا أورانا يسا ولد بالله يد على دوري الله تنع الشك هرما والقلين والقش وصلنا واجب معها سدراج حا مركاي مكان وضو والقلين وقت جاي هدي كل كهرات تبدع شو ضعف أو نبغي الشجع عليه سلام والسلام وقرطه قعدوا حتى هدي وقف كوالد كيسو ضعف أول قلي وايس سقى سو القلي دهنا سدى فوق هذا التبام يا تاسينا أنت هسين خد ضعفينا سؤال شكلاء تضباط ودني كرجة واجب دمر كنوا واجب مركز القوانا قولك جمهور حاجة دمر لكن واحد شغال هي رسول الله يلا سوني سوني قلنا واحد هذا اللي قف أقال له بأنه بهاي إنه صلايو قف كان أقال له إنه كدرة وربو جيستا قف عافمات يدين تلا بدو أقال له هيا صماي كرا مركا حكم كيس عين كاس ويا وأنا أشير أن علماء الإسلام كقريب كم دولة رجوم بالله ولا يدمر كلا جمله سؤال شكلاء هاي بس أبو رب أنا بأنه سدنا دبنت أسوي إسكبرات وبين بابي سومالي بدنك عيش إن بدنا كميدي بين بي سكو دوفيان بين بي قرتين بين بي كشقيان وعالم الكذب أي تضبطن أي كلام حال كوحة ويقف كوينو إله من نقضاء حلالي يرنو كل نقضاء مركين سمى السلادة نصر نقرنه مقعة هدو قفكو مقعيه ركبو ريوان بدلاه مقعيس وبدلك راه هديو بدلينا يحق بول لي هاي إنو مقعة تنبو بوره عبادة دي سنة حبوا مرة ميس عبادة دي سنة حبوا مرة ميس ويكلا دوين
lacagtaad soo shaqaysatay iyo sababtaad meesha ku tagtay markii hore. Sababta haday qaldanayd lacagta soo shaqaysatay xalaal tahay, dhib ma leh. Wallahu aclam. جزاك الله خيرا. قيبت كلام سؤالها حولي يا شيخنا وحن كنا الله يدلك شرملك مقالو يرو تولا مقالا سنة هالمساجد وآدي قفك بإلا ضهي وكما يبنى أنت هيقولي يا هي إن أنكو حلو مساجد صلاة الليل كبولي هي صلاة دا سنها ملتو كان كرا تي فيغا أنا قام مركّع محرم كداون أيام مساجد هذا كله يوم مركّع سيد توس كله داون أيام مدام مساجد جديد ويانو شرين خشوعنا مركّع هدي كله جاي أنت كده أنا نهري بلي مي برنانتهاي سؤال شو بفتح عليه شيخ نبى وحيد الصدق قاري ويوري سويبي قاري قا لو كنا دولار بوكوي مني ده نلا بدي كم أنا سيد كقاضي قاري جينا وحنكون دري كوني السجال بقول وقال كان دولار دح سعود كاولي هي عند الله هان يستيم قادن كرا أنا قوي سقي أنا شيءين أو أنكو أرن العك تاسين تاسانة قيدر سؤال شو مفتوح لي هي شيخ الشركة ده قار كود أي واحد أي صوب عندي كان بختي أنا نصيب دتكو إني كتيب قران أي كعد صدان واحد شرط دوا لكن إن أدمرك هري بستوح يجوي بنيان مر كام بنان تهي بولي بختي أنا نصيب كان كتيب قلا سؤال شو حكتا قبل يا سوق ارتاح لهذا الشيخ وحان ديارنا يا حفلة أفر وأرضي أنا وذا قرين شبيني إنه وأرضي ذي ديا وحنا إلا ذا هاي إنما يهب لي سوق شران وحنا كبق يا مركا كلن كاين اختلاط يسلح قلب ودعه مركا ما يبنا أنت بلا حفلة دينا دياري أنا قومي سنة يا ضد خاص ومن أفرين تولا الحمد لله صلاة marka uu qofku qof ku xidhanayo masafad ba shardi yasina fiqiga macruufka ku ah 360 dhun taqriiban meelaha waana isu jiraan labada qof ay istukinaya inta haday ka bataan laysuma nisbayn karo way istukinaya lama oran karo hadii masaajid ay tahay masafadu way fogaan kartaa intay doontay noqon laakiin kala day ka baxda masaajidka masafada inta laga inay ka badato maaha ka qadiyadana telefishon la iska gama xiran karo idka gama xiran kartid laguma aanaynayo labadana istukinayo lama oranayo kala laba qaaradood ba joogta marka gaarkaaga isaga tukan hadaad weeydo jaamac kale oo aad u tagto oo aad faral iyo sunnaba la soo tukato jawaabtu marka in soo koobna caynka weeye ninkan sheegaya in loo wakiishay uu gaari soo iibiyo ee dhex kasiibka sameynaya dhex kasiibkaas waa xaraam wiil qofku haduu ku wakiisho oo kula waxa ay soo yimi wixii soo baxa aydan isla ogeyn isaga leh Nabigu kaleey salaatu wasalaam nimbu neef u dirtay sayladda waxa uu soo yibinayay faa'ida ka soo baxda ninkii Nabiga uu soo celiyay neefkii uu doonayay faa'idadiiba uu duceeyo rasuul sallallahu alayhi wasallam hadithkan waa sax marka taas waxay muujinaysaa ay culimadu leeyeen qofka alaabtiisa wixii ka soo baxay faahfaahsan استاذ درادر عده فتوه دونيا سو قرانه هل يمادان سان جهل لوو حكمين الفرع على شيء الحكم على شيء فرع عن تصور بالي ان سفي عن شيء لو حكمي كرا وان اسغا سفي عن لو فهما الما هو يغ حنسن اي داوي ابيمي ابيو مشغول سي تليفون كي سينا و خريه تو تجارب ان هاي العكس سي كو كينيه ما اوس داسه إمك ماشي فري هداني يفتحين المهم ماشي كقاد تيان فري يا با اندها كا موقده وار ما خا كاسيباي اوريدي ان جيلاي اوبد كان وخبراي يي اهلكايغا دمان ارين تالا دخودا ايا سالا وارميانا دادين البحانة الحين إن الدنيا ده ما أنت واحد كاستوعبت كه قال له في ذي شركة دينا أمانة تكافل أي أرنك أنت عايم يسلك جليش شقلاء إيد الكي يوم الدين وده ما بقي مكويس قرية إيه أنت عبيك تراه ده وبد كي أريد أديو إيه الكي حك تدينه ورد صقر تكاف وارنتي عن أي لا المدى عن داد الله إمك أنت تبغبته شغلة نرد تدي تجي أدون قارق عن الله عروت تي أضيق إيو أنا يا كورت هاجن يا إسلام تيجي تبدر من هدا هو ذا هذا النادر مش نجي و
ورميل بين هذه لهذه هذه قام كاس حنفلة إنك كم ولد